تربت کے علاقہ آبسر کے رہائشی نوجوان بالاچ بلوچ ولد مولا بخش کی سی ٹی ڈی کے ہاتھوں مبینہ جعلی مقابلے میں قتل کے خلاف بلوچستان کے شہر تربت کے مرکزی چوک پر آج ساتویں روز بھی دھرنا جاری رہا اور بلوچ یکجہتی کمیٹی کے کال پر تربت، تمپ سمیت ضلع کیچ میں آج پھر مکمل شٹر ڈاؤن ہڑتال۔ ایک دن کے وقفے کے ساتھ آج 5 دنوں میں تربت کی دکانیں، مارکیٹس بند رہیں۔ آج بروز بدھ کو تربت کی مرکزی چوک پر ہزاروں افراد کی موجودگی میں بالاچ بلوچ کی جنازہ ادا کی گئی اور جبکہ کوہ مراد زیارت پر سپرد خاک کیا گیا۔ ذکری کمیونٹی کے سید حبیب شاہ اور سید گلزار دوست نے رسم ادا کیے۔ جنازہ اور تدفین میں سینکڑوں خواتین سمیت ہزاروں افراد شریک تھے۔ کیچ کی تاریخ میں پہلی بار تربت چوک پر سینکڑوں خواتین کی موجودگی میں جنازہ ادا کی گئی۔ جنازہ میں شہید بالاچ، دیگر اراکین، بلوچ کے ہمشیرہ نجمہ بلوچ سمیت فیملی کے حق دو تحریک بلوچستان کے قائدین مولانا ہدایت الرحمان، واجہ حسین واڈیلا، سابق صوبائی نگراں وزیر نوید کلمتی، صبغت اللہ، وسیم سفر، صادق فتح، بی این پی مینگل کے ضلعی رہنما نصیر احمد گچکی، نیشنل پارٹی کے انجینئر حمید بلوچ، آل پارٹیز کیچ بلوچ یکجہتی کمیٹی، بلوچ وومن فورم سمیت سیاسی طلبہ تنظیموں اور سول سوسائٹیز کے لوگ بڑی تعداد میں موجود تھے۔ شہید فدا چوک پر جنازہ کی ادائیگی کے بعد میت کو ہزاروں افراد پر مشتمل ایک بڑی ریلی کی شکل میں آخری آرام گاہ کوہ مراد زیارت لے جایا گیا۔ دھرنا گاہ اور چوک سے 3 گھنٹے کے بعد ریلی کے شرکا کوہ مراد کے قبرستان پہنچے۔ جنازہ کی طرح ریلی میں بھی سینکڑوں خواتین سمیت ہزاروں افراد شامل تھے۔ ریلی شہید فدا چوک، سینما چوک، تعلیمی چوک سے جا کر اعظم چوک تا پولیس لائن روڈ سے کوہ مراد پہنچی، وہ سپرد خاک کر دیا گیا، جبکہ بلوچ یکجہتی کمیٹی کے رہنماؤں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ حکومت نے دھرنا کمیٹی کے مطالبات منظور نہیں کیے ہیں۔ ہمارا مطالبہ ہے کہ بالاچ بلوچ کے نامزد تمام قاتلوں کو گرفتار کر کے سزا دی جائے۔ سی ٹی ڈی کو بلوچستان بھر میں غیر مسلح کر کے سی ٹی ڈی کے ذریعے بلوچ نسل کشی کا سلسلہ بند کیا جائے۔ سرکاری پشت پناہی میں چلنے والے ڈیتھ اسکواڈز کو بلوچستان بھر میں غیر مسلح کیا جائے۔ تمام لاپتہ افراد اور بالخصوص ضلع کیچ کے زیر حراست 60 نوجوانوں کو رہا یا انہیں فوری طور پر عدالت میں پیش کیا جائے۔ تربت سمیت بلوچستان میں جبری گمشدگی کا سلسلہ بند کیا جائے اور فیک انکاؤنٹر میں جتنے افراد کو قتل کیا گیا، حقائق سامنے لانے کے لیے عدالتی تحقیقاتی کمیٹی تشکیل دی جائے۔ مطالبات کی منظوری تک احتجاجی تحریک جاری رہے گی۔ مطلب مردمانی دل ءَ ہما ترس در اتکا، ہما بیم در اتکا۔ نوں کیچ ءَ ہوار بلوچستان ءِ مردم کہ آیانی بچ جنگ بنت انت، آ لاش ءَ نزور ءَ موتک نیاراں، بلکہ آ لاش ءَ زور ءَ چوکانی سر ءَ ننداں ءُ گہگیری کننت۔ ما ادا یک شوکیں چیزے ایشی کہ ماس موبلائزیشن بوگ ءَ، اے مئے سوبمندی کہ لس مہلوک ءِ ذہن ءَ ترس در اتکا، بیم در اتکا۔ ادا کہ ہرچی کہ گار ءُ بیگواہیں مردمانی فیملیز اتکگاں، مئے گوما ماما قدیر اوں گون بوتا، ایشانی ما نام لکھارینتگاں ءُ وی بی ایم پی ءِ کرا رجسٹر اوں کنائینتگاں۔ اے گار ءُ بیگواہیں کھولانی گوما مئے گپ اوں بوتا، ما گوشت ما وتی ہمدا نندانک ءَ برجاہ کنیں شہید بالاچ ءَ چہ پد مسنگ پرسنز۔ ما وتی ڈیمانڈ اوں چینج کتگاں، دوشی وتی ڈیمانڈ اوں پیش کتگاں۔ مئے رنگیں، ہمے رنگیں اوں بدقسمتیں فیملی ہستیں کہ آ 14، 14 سال ءَ نشتگاں ءُ آ وتی مردمانی اسٹیٹس ءَ تک نزاناں کہ مئے مردم مرچی کجا آیاں ءُ چون آں۔ ما نا ہمے سمجھی کہ بالاچی فیملی ءِ واسطہ اے یک بلاہیں کامیابی ءِ گپے کہ بالاچ ءَ مرچی آواں بندیگ جاگہ ءَ دی ءُ بالاچ ءِ مرچی لاش آہانا گون ءَ آ برگ ءَ، سرزمین بلوچستان ءِ میار کنگ ءَ۔ اے یک بلوچ مات گہارے واسطہ منی دل ءَ مزنیں یک شرپ ءِ گپے۔ جی، ما ہمے سرپد بیں کہ اے سکین ءَ اے تربیت ءَ ریاست کنگ ءَ۔ ریاست ءِ ہما ظلم جبر کنگ ءَ انت کہ ہما ریاست کہ شاید زی ءِ روچ ءَ کہ مئے ہما طریقہاں گوں وتی لٹریچر ءَ، گوں وتی کتاب ءَ، گوں وتی تعلیمی ادارہاں، گوں وتی کلچر ءَ گوں مئے استحصال ءَ کنگ ءَ ات، بلکہ مروچی ہما رویہ آئی ءَ بدل کرتا، تپنگ ءُ تیر ءِ سرا آورتگ انت ءُ مروچی بلوچاناں جنگ ءَ انت، کشگ ءَ انت ءُ اے ہمائی ءِ بدل انت۔ بگندے زی ءِ ریاست ءِ استحصالی طریقہ ءَ چہ بلوچ اے رنگ ءَ میاتکیں، سمائی ءِ نیمگ ءَ میاتکیں، بلے مروچی بلوچ لاش ءَ گندگ ءَ ءُ بلوچ ءِ توکا انچو شعور است۔ بلوچ ہما قوم انت کہ بلوچ دگہ قومانی واسطہ شتا، آوانی جنگانا کہ استیں فتح کرتگے، ہما جاگہ ءَ ہما جنگانا وتی دستا زرتگے۔ گڑا بلوچ مرچی وتی جنگ ءُ کوش ءَ پہ چون خاموش بیتیں؟ ءُ اے یک انچیں تحریکے اے ریاست ءِ دستا انت کہ ریاست ءِ تحریک ءَ زالبولانی کہ تحریک بہ بی یا مردینانی بہ بیتیں، یک ہما کہ مزاحمت ءِ دیما آتا، یک انقلاب ءِ دیما آتا، زالبولانی پختگی ءُ شعور ءِ یک نوکیں سوچے دیما آتکا، اے تربیت ءَ درستیں چیزا ریاست کنگ ءَ۔ نوں اے چیز ریاست ءَ را معلوم بوگی ایں کہ منا اے مردم کجام نیمگا برگی ایں، ما اگہ گیش۔ گیشتر ظلم و جبر نیمگا روی۔ گڑا بگندے مروچی ادا ہزارانی کساسا مردم نشتگاں، باندا ادا لکھانی کساسا مردم جوڑ بینت۔ بلے یک گپے ہما صدق اوں کہ بلوچ ہما غیرت مندیں قوم ایں کہ وتی سرا بوؤکیں ظلم، جبر و ناانصافی سرا کدی خاموش نہ بیتیں و کدی نہ نندیتیں۔ مروچی شہید بالاچ ءِ فیملی و آدگہ تربت ءِ عام سول سوسائٹی کہ آتا ادا نشتہ موجود ایں، اے ہما انقلاب ءِ یک بلائیں مثالے۔ چکے نام شبیر ایں، چکے نام فیصل ایں۔ اے بوتگاں دبئی ءَ، اشتراں بوتگاں، ریکانی توکا اشاں کار کتا، اے دوئیں برات چھٹی ءَ آتکگاں، یا بند ءَ چست کتا برتگاں 10 سال ایں، 11 سال ایں۔ ما نشتگیں آپسرا، اے چست کتا برتگاں، شریں عدالت است، جرم است، اگاں ہونے کتگے مارا بگوشاں، اگاں قتلے کتگے مارا بگوشاں، اگاں دزی کتگے مارا۔ دو برات چھٹی ءَ آتکگاں، پہ ملک ءِ چکرگا، وتی مات و پتانی چارگا۔ پت اٹیک بو، ما ممشی مرچی و باندات، 10 سال، دو نوجوان کہ فیصل شبیر آں، برو بچاری۔ تو چی یہ گنے باڑیان گنے سنگا۔ 10، 11 سال ایں۔ شریں یکے جرمے کا، آئی عدالت ءَ براں، یکے جرمے کا مارا بگوشے۔ خونے کتگے پرواہ نی، دزی کتگے پرواہ نی، گناہ کتگے پرواہ نی، بے گناہ چک۔ شریں چست کتگا برتگا۔ شتگا شاپکا پہ پکنکے گوں سنگتانی گوما۔ چار مردم، دو منی، دو بارک وجیگا۔ شریں، اشانی حالا را دیے۔ اگاں ہرچ قصورے کتگے، عدالت ءَ بیار، ہرچ قصورے کتگے، مارا بگوشے کہ اشاں اے گناہ کتا۔ تو اشان گونڈو چیچو کہ چوک تڑپگاں پہ وتی پتانی واسطہ۔ شابا، شابا، من چم گوں گیٹا کہ اے سر نہ آ سر تا یلہ دیا۔ اللہ شمارا سبز و آباد بکنات، اللہ شمارا کامیاب بکنات۔ خدا دوستی منی گونڈو یلہ دیے کہ چوکش بزگا۔ چنایا ہم ما روچی وتی پریس کانفرنس توکا کلیئر کتا داتا کہ مئے نندانک ہما حد تک جاری بیتے تاکہ مئے ڈیمانڈز زورگ نہ بنتے۔ نندانکا چہ علاوہ وہدے کہ مئے ڈیمانڈ انگہ زورگ نہ بوتاں، میتا رند، جنازہ رند، یا کہ ما بالاچ زمین میار کنیں، ایشیا چہ رند مئے نندانک انگہ برجائیں۔ بلے انگہ مئے ڈیمانڈ اگہ زورگ نہ بوتاں، ایشیا چہ ما گنتریں اسٹیپ زرت کنیں۔ آ لانگ مارچ شکلا بی، لانگ مارچ ادا دا کوئٹہ یا بی، ادا دا اسلام آباد بی، ادا دا اگاں ما مستریں ادارہانی جند بلڈنگانی توکا روگ بی، مئے مطلب لائحہ عمل سک ترند بوت کناں، پرچا کہ ریاست ای رویہ مارا مجبور کنگا ہے۔ ہم اور سب لوگ یہ دیکھ رہے ہیں کہ بلوچ نسل کشی ایک دو دہائیوں سے جاری ہے۔ جیسے کہ یہ اگر مزاحمت جاری ہے بالاچ بلوچ کے لیے، تو کل ہم نے دیکھا کہ ریاست کی طرف سے شعیب بلوچ کا جیسے قتل کیا گیا، تو ہمیں یہ نہیں لگتا کہ ہمارا حکومت سے کوئی رحم کی اپیل کرنا اور انہیں یہ کہنا کہ بلوچ نسل کشی بند کی جائے، تو ان کی کوئی سنجیدگی اس میں شامل نہیں ہے۔ اس کو ہم اس طرح سے بھی دیکھ سکتے ہیں، جو ان کی طرف سے ٹیم آئی ہم سے مذاکرات کے لیے، ان کا یہ کہنا تھا کہ ہمارے ہاتھ میں کچھ نہیں ہے۔ اگر وہ اس مسئلے کو سنجیدگی سے لیتے، اگر وہ بلوچ کے کسی بھی مسئلے کو سنجیدگی سے دیکھتے اور سنجیدہ سمجھتے اس کو، تو میرے خیال سے یہ مسئلہ آج اس حد تک نہ پہنچ چکا ہوتا کہ بالاچ بلوچ کی میت آج ایک ہفتہ پورا ہونے کو ہے، یہاں رکھا ہوا ہے۔ تو ہمارے پاس مزاحمت کرنے کے سوا اور کوئی راستہ نہیں ہے، کیونکہ یکے بعد دیگرے ہمارے نوجوانوں کو قتل کیا جا رہا ہے، فیک انکاؤنٹرز میں انہیں لاپتہ کیا جا رہا ہے، انہیں بارڈرز پہ مارا جا رہا ہے، انہیں تعلیمی اداروں سے اغوا کیا جا رہا ہے، انہیں ان کے کام سے، روزمرہ زندگی میں جو وہ کرتے ہیں، ان سب سے، بلوچ کی زندگی اس قدر اجیرن، اس قدر مشکل بنا دی گئی ہے کہ ہمارے پاس اس کے سوا اب کوئی راستہ نہیں ہے۔